السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ فبظلم من الذین هادوا حرمنا علیہم طیبات احلت لهم وبصدهم عن سبیل اللہ کثیرا واخذهم الربا وقد نهوا عنه واکلهم اموال الناس بالباطل واعتدنا للکافرین منهم عذابا الیما۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مزار بیمیں بلوچ، یہود ءِ گپ بوگ ءَ ات۔ ہما چندے جرائم کہ قومی جہت ءَ اے قوم ءَ کرت اتنت و پیداگ ات، اے قوم ءَ را بازیں علت و آزارے سرا کپت اے دنیا ءِ زندگی ءِ تہا و بازیں گم و گیگیں چیز چپ و چوٹ بوتنت، پریشان۔ اشاں وتی راہ یلہ نہ دات۔ اللہ رب العزت ءَ ہم اشانی سرا اے بدیں حالتانی آیگ ہم یلہ نہ دات۔ ہر دور و ہر زمانگی یک نہ یک وڑی یک چپانٹے چہ اللہ ءِ طرف ءَ پر آیاں ہست۔ بلے ادا فرمان کہ فبظلم من الذین هادوا، بازیں ظلمے کہ اے یہودیاں کرت ات و اشانی پت و پیرکانی رسم و رواج و عادت ات و ہمے کہ چہ اشاں بازینے بیان بوت گوستگیں آیتانی تہا، حرمنا علیہم طیبات، بازیں پاکیزہ و پلگاریں چیزے کہ در اصل حلال و پاکیزہ انت، پہ سزائے جہتا ما اے قوم ءِ سرا حرام کت۔ حالانکہ آ در اصل حرام نہ ات۔ سیدنا ابراہیم علیہ السلام، یعقوب علیہ السلام، آیانی سرا حرام نہ ات۔ بلے اشان چہ وت دروگ بست، بری یک نامی، بری یک تواری۔ و اے قوم یک دروگ بندے۔ ہنچیں چرپین و نرمین و شوکین دروگش بست کہ مردمان قبول کرت۔ و انگت یہود حال و عادت ہمیش، تبدیلی ہچ نہ۔ فبظلم من الذین هادوا، ہما ظلم و زیاتینی کہ کرتتنتش، حرمنا علیہم طیبات، ما اشانی سرا حرام کرتن بازیں پاکیزہیں چیز، پلگاریں چیز، وردنی شریں وشتامیں و جانداریں چیز ما آیانی سرا حرام کرتن۔ حالانکہ آ چونیں ات، احلت لهم، در اصل پر آیاں حلال ات۔ و آیاں ہنچیں ناشر و سلیں قومے ات کہ چہ آیانی چیزیں ناشریاں لہتے و بیان بو گوستگیں آیتانی تہا و اے سلیں عادت ہم شانی تہا ہست ات۔ آ چی ات؟ وبصدهم عن سبیل اللہ۔ و بازیں پاکیزہیں وردنے ما چہ اشاں پچ گپت۔ اشانی ہما سلیں ہیل و عادتانی ذریعہ کہ مردمانش اللہ ءِ راہ ءَ روگا منع کرت۔ وقتی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعثت بوت، تورات ءِ تہا آئی نشانی موجود ات۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دیما ہما آیتش دست ءِ چیرا کرت، تورات ءِ اے کر و آ کر ونتش کہ واجہ تئی نام و نی کتاب ءِ تہا۔ حضرت عبداللہ بن سلام کہ دست چست کو یا ہما دگہ عالمے کہ دستان چست کو کہ اے چیے؟ اے آیت ہمشی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ذکر خیر ءِ تہا موجود۔ اے پیمیں نہ انت۔ وبصدهم عن سبیل اللہ کثیرا۔ و اے ہما مردم اتاں کہ مکہ ءِ مشرکاں اشاں جست کو کہ ما شرتریں محمد رسول اللہ پہ دین و پہ نظام و قانون ءَ۔ آیانش گوشت شما و باز شریں، نعوذ باللہ، اشتباہ و غلط۔ بصدهم عن سبیل اللہ۔ ہمیشہ مردمانا چہ اللہ ءِ راہ منع کن۔ و چونایا یک راج و ملک و قومی ءِ تہا وقتی کہ آ راج ءِ زانتکار و شہزانت و وانندہ و تجربہ کاریں مردم کجام راہی ءَ کہ رونت، گیشتر مردم گوں ہما راہ ءَ رونت۔ آن حضرت صلی اللہ علیہ وسلم ءَ شاہ ایران و شاہ روم ءَ دوئینان ہمے والا نامہ دیم دات کہ اگر شما ایمان ءِ آرگ ءَ و منی نام ءِ کلمہ ءِ قبول کنگ ءَ، منی آورتگیں شریعت ءِ زورگ ءَ اگر شما منکر ببے، گڑا عامۃ الناس ءِ گناہ شمئے سرا۔ فإن عليك إثم الأريسيين۔ ان ہر کس و ناکس، چہ زمیندار تاں، مالدار تاں، تاجر تاں، شبانک تاں، پنڈوک، ہر کس و ناکس، اے درینانی گڑا قیامت ءَ ذمہ دار شما۔ و اشام ہمے پیم مردمانی دین اسلام ءِ طرف آیگ ءِ دیمپان و رکاوٹ بوت۔ یک، وأخذهم الربا۔ مستریں خبر ادا بیار و بچار کہ اشاں ربوی و سودی کاروبار و رزق و روزی و روزگار کو، ہمے حالتا کہ قد نهوا عنه، چہ ربا و سودی کار و روزگارا آیانا منع کنگ بوت۔ ہمدا کہ تورات و انجیل و اللہ ءِ پیسری کتاب و کلامانی تہا اے بابت ممنوعیت اہتت، اشی و انگت وأكلهم الربا۔ اے ہم چہ ہما زنڈیں جرمان اتن کہ اے کنگا اتن و ہمے سببا ہم اے پاک و پلگاریں روزی اللہ رب العزت چہ اشاں پچ گپت۔ اے ہم یک عادتی ات سلے۔ وأكلهم أموال الناس بالباطل۔ ایوکا پر ربایا بس نہ۔ ہڑکہ ات اشاں۔ چہ ہر گورے کہ مالی ءِ آیگ ءِ راہ و شونگی بہ بی، اے کپ کننت و رواں ہمودا۔ چو گژنگیں پشکا پہ زوریں مشکے انتظار کننت کہ کدی بیت و مئے چکاپن۔ وقد نهوا عنه، چہ سود و ربایا آیانا منع کنگ بوتگ، بلے أخذهم الربا، وت ما وتا ہم، چہ ایدگہ قوما ہم، و ہمے بنیاد سرا اشان تمامیں مدینہ و اوس و خزرج و کش و گورے قبائلانی ملک و میراث پچ گپتگ کہ آیانش وام دا، وام سرا سود پہ سود، و رندا کہ وام ادا کنگ مبوتیں، آئی جاہا مالی پشتش کشت، میراثی، شہرے، مچکدگی۔ تو ہمے ترتیبا أكلهم الربا، وت ما وتا ہم ہمے کارش کو۔ و آئی علاوہ، وأكلهم أموال الناس بالباطل، و ہر کس و ناکسی مالش ہنچو پہ حرام و ناجائز ہم ورگا چک و پد نہ بوت۔ پہ دھوکہ، پہ فریب، پہ خاموشیں دزی، پہ ریپینگ و رد دیگ، اے ہم یک قسم دزی، مال پشتا کشگ۔ یعنی اے آیانی کرا نیست ات کہ یک مالے کہ تو زورے، اے مالا کہ تو آرگا ئے، تئی بھی چہ جائزیں راہی پیداگیں یا ناجائزیں؟ نہ، نہ، نہ۔ من کہ اے درہیں عادت اشان گون اتاں، ہمے سبب بوت کہ وعلى الذين هادوا حرمنا عليهم طيبات۔ یک سزائے ما دنیا تا آیانا دا کہ پاک و پلگاریں بازیں روزی ما چہ اشان زد پچ۔ و اے دے حساب و کتاب و آسان۔ وأعتدنا للكافرين منهم۔ اللہ فرمان کہ ما جریدہ کرتا پہ اے اہل کتابانی و اے یہودانی کافراں۔ مردم گوشن کہ اے اہل کتاباں، چہ قرآن کریم تا متعدد جا، بعض جاگہ اشانا کافر ہم گوشگ بیت۔ چہ اہل کتاباں کافر، اش معنی اشی کہ چہ اشاں ہما مردم اہل کتاباں کہ ہما کتاب حق و حقیقت سرا آیانا ایمان و عمل بی۔ کتاب جند گاریں، کتاب وجود گاریں، کتاب حکم و فرمان گاراں، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبوت و آئی قرآن انکاریں، آ اہل کتابی فقط یک نام پش کپتا، حقیقتا اے کافر ہم ہست۔ اشان مسلمان گوشگ نہ۔ پمیشا گوں اشاں رویہ و سلوک ہم ہما پیم کنگی ہیں کہ گوں کافراں۔ وأعتدنا للكافرين منهم عذابا، یک عذاب ما جریدہ کرتا، أليما، بے اندازہ دردناک۔ ہنچیں توروکیں و درد دیوکیں عذابے کہ آئی درد و تورناکی دمان پہ دمان گیش۔ گڑا ادا چارگ بہ بیت کہ پہ یہودا چے پشکپتہ بغیر ایشی کہ اللہ کلام طرف بی؟ پرچہ فکر نہ کن، پرچہ وتی راہ بدل نہ کن؟ وقتی کہ دنیا تمام قومانی واسطہ اللہ رحمتانی در پچیں، اے قوم وت پرچہ بے بہر کنگا؟ پمشا کہ لعن الذين كفروا من بني إسرائيل على لسان داود وعيسى ابن مريم۔ رسولانی زبانی اللہ پرشن لعنت دیم داتا۔ او داود، برو یہودانا بگو کہ شمئے سرا اللہ لعنت۔ چہ اللہ طرف۔ على لسان داود وعيسى ابن مريم۔ كانوا لا يتناهون عن منكر فعلوه۔ وجہ ایش ات کہ سلیں کارانی دیما نہ اوشتات۔ پہ ہمے سبب ملعون بوتا۔ گڑا شما معنی ایشی کہ خدا نخواستہ اے سلیں عادتاں ہر کہ بیاری، آ ما چو مبی۔ مسلمان کو مسلمان، مسلمان واسطہ اللہ کلام، اللہ کلام تورات ہیں، اللہ کلام انجیل ہیں، اللہ کلام زبور ہیں، ہرچی کہ آ کتابانی تہا بوتا و ہست بوتگا، تمام اللہ اے کلام تہا موجود آ و نیست اللہ قانونانی تہا ضرورت اے پیمیں چیزے کہ اللہ کلام تہا مبی۔ چہ دین یا دنیا یا آخرت یا سائنس یا تجارت یا زراعت یا ہر کش و پہنادی کہ اللہ کلام کافی ہے، نہ دگہ توراتی، نہ دگہ انجیلی، نہ دگہ زبوری کہ مرچی دنیا تہا پیش کہ مردم بوشی کہ آ ہم اور اے ہم۔ نہ، آ نہ، اے ہم۔ چیا کہ آ، آ نہ و اے ہما ہیں کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذریعہ یا دنیا یا تالان بوتا و ہما احکام و شریعت ہم شی تہا تمام موجود ہیں۔ و ہمے دانکاں مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و قطرہ منی و شمئے دنیا و آخرت توشگ بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.